زرمبش۔ مرچی چارشنبے، 24 مئی، سال 2023 انت۔ شما حالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوش دارگ ءَ ات۔ من انگو شپ ءِ حالاں سرباز وفا۔ درستاں پیش سرحالاں دلگوش کن ات۔ تربت ءَ پاکستان لشکر ءِ سرا ارش ءِ ذمہ واری بی ایل ایف ءَ منتگ۔ ہاران ءُ پنجگور ءَ بمب ارشانی ذمہ واری بی ایل اے ءَ منتگ۔ تربت ءَ پاکستان لشکر ءَ نودربرے آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ بیسیمگ ءَ دگ ویلے ءَ شش مردم بیران بوتگ۔ پروم ءَ گسے ءِ سچگ ءَ جنکے بیران بیتگ۔ سرجمیں حالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچستان آجوئی سنگر بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانے ءَ گوشتگ کہ سرمچاراں سئے شمبے ءِ روچ ءَ بیگاہ ءِ ادار 8 ءَ تربت ءِ سنگانی سرا بورڈ ءِ نزیک ءَ برجاہیں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا تیرگواری کرتگ۔ چہ ایشی ءَ پاکستانی لشکر ءِ یک کارمندے جاہی مرتگ ءُ یکے ٹپی بیتگ۔ آئی ءَ گوشتگ کہ ارش ءَ پد پروش وارتگیں لشکر ءَ تیرگواری کرتگ، بلے سرمچار پہ دراہی درکپتگ انت۔ میجر گوہرام ءَ وتی درشان ءِ گڈی ءَ ارش ءِ ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ داں بلوچستان ءِ آجوئی ءَ مئے ارش پاکستانی لشکر ءِ سرا برجاہ بنت۔ بلوچ آجوئی لشکر بی ایل اے ءِ جارکش جیہند ءَ ماں وتی درشانے ءَ گوشتگ کہ سرمچاراں خاران ءُ پنجگور ءَ دو جتاہیں دستی بمب ارشاں زورگریں پاکستانی لشکر ءُ آئی ءِ جہلی ادارہ سی ٹی ڈی نشانگ کرتگ۔ ارشاں دژمنیں یک کارمندے مرتگ ءُ دگہ جانی ءُ مالی تاوان بیتگ۔ جارکش ءَ گوشتگ کہ سرمچاراں گوستگیں شپ ءَ خاران شہر ءِ کمک دمگدار ءِ کارگس ءِ نزیک ءَ سی ٹی ڈی ءِ کارگس گوں دستی بمب ارش ءَ نشانگ کرتگ۔ ارش ءَ دژمن ءِ کارمنداں جانی ءُ مالی تاوان بیتگ۔ جیہند ءَ گوشتگ کہ سرمچاراں 19 مئی 2023 ءِ شپ ءَ پنجگور شہر ءِ قلم چارراہ ءَ برجاہیں زورگریں پاکستانی لشکر ءِ پانگس ءِ سرا دستی بمب ارشے کرتگ۔ ارش ءَ دژمن ءِ یک کارمندے کہ پانگس ءَ ساڑی بیتگ، جاہی مرتگ۔ بی ایل اے ءِ جارکش ءَ ارشانی ذمہ واری منتگ ءُ گوشتگ کہ داں بلوچستان ءِ آجوئی ءَ زورگریں پاکستانی لشکر ءِ سرا مئے ارش برجاہ بنت۔ تربت ءَ کیچ ءِ بنجاہی شہر تربت آسکانی ءَ پاکستانی لشکر ءَ نودربرے آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ احوالکار ءِ ردا زور بیگواہیں ورنا ءِ نام شبیر ءِ بشیر احمد انت کہ آ 10 تبک ءِ نودربرے ءُ تربت آسکانی ءِ جاہمنند انت۔ پرندوشی شپ ءِ ادار 2 ءَ پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی کارمنداں تربت آسکانی ءَ آئی ءِ جند ءِ گسا بیڑ برتگ ءُ آوار جتگ ءُ گوں وت برتگ کہ انگت ءَ بیگواہ انت۔ کہول ءِ گوشگ انت کہ پاکستانی لشکر ءَ شبیر ءِ آوار جنگ ءِ وہد ءَ داں یک ادارے ءَ گس ءِ تہا بند کرتگ ءُ باز لٹ ءُ شاپ کرتگ۔ گس ءِ آدگہ مردم، جنین ءُ زہگ ہم لٹ داتگ انت۔ لشکر ءَ مردمانی سرا تیرگواری کرتگ۔ پاکستانی لشکر ءِ تیرانی نشان ہم گسانی دیوالانی دیما گندگ بیتگ انت ءُ لہتیں پشنگ ہم کپتگ۔ زور بیگواہیں شبیر ءِ کہول ءَ گوں مردمی اقبالانی ادارہاں پہ شبیر ءِ سلامتی آجوئی ءَ توار چست کنگ ءِ لوٹ کرتگ ءُ گوشتگ کہ مئے کمک ءَ بکن انت۔ اگاں شبیر میاربار انت، گڑا آمیدگس ءَ آرگ ءُ پیش کنگ بہ بیت۔ کہول ءِ گوشگ انت کہ اگاں شبیر زوت ءَ یل کنگ نہ بوت، ما آئی ءِ زوریں بیگواہی ءِ بگیری ءَ زہرشانی کنیں۔ بیسیمگ ءِ ہند کلی میاڑی ءَ کارگاڑی ءِ چپی بئیگ ءَ شش مردم بیران بیتگ۔ بنشون ءِ ردا چپی بیتگیں کارگاڑی چہ خضدار ءَ دیم پہ بیسیمگ ءَ روگ ءَ بیتگ کہ راہ ءَ چپی بیتگ۔ بیران بیتگیں مردمانی جون پہ ہژدری چار ءُ ٹپاس کنگ ءَ بیسیمگ ءِ نادراہجاہ ءَ برگ بیتگ انت۔ پروم ءَ پنجگور ءِ ہند پروم ءَ گسے ءِ بن کنگ ءَ جنکیں زہگے بیران بیتگ۔ احوالکار ءِ ردا دوشی دز پروم ءَ غلام نبی بازار ءَ غوث بخش ءِ پیر محمد نامیں مردمے ءِ گسا بیٹری ترکتگ ءُ گسا بن کرتگ۔ چہ ایشی ءَ غوث بخش ءِ 18 سالی جنک ستکگ ءُ بیران بیتگ۔ غوث بخش ءِ بیران بیتگیں جنک مرچی سہب ءِ ادار 9 ءَ کل ءُ کسارت کنگ بیتگ۔ مرچیگیں حال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں حالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔